شاهه سائين جي بيت وانگر ٻيهار ملڻ جي اميد ٿئي به الائي نه. جن ڪڙين کي فراق جي گاهه ڳائي ڌار ڪيو. انهن جو ٻيهر گڏجڻ سوکو نه هوندو آهي مومل. ائين ته نه چئو ملهار، تون ته ائين نه چئو. منهنجي دل جي هٿ مان اميد جو پانڌ ڇڏائجي ويو ته مان جيء ڪانه سگهندس. جيئڻ ته منهنجي لاء به هاڻي ڏاڍو ڏکيو ٿي ويو آهي. وڇڙي جو جبل ڪٽيندي ڪٽيندي هٿن ۾ ڏار پچي آيا آهن، پر اڃا تائين اڃا تائين ڪا به گهٽي نڪري نه آهي سگهي. پوء دل چوندي آهي، ڪاش! ڪاش پر هجن ها ۽ توڏي اڏامي اچي پهچان. مان سماج جا سڀ ٻنڌن ٽوڙڻ لاء تيار آهيان، پر ملهار جيڪڏهن نه تون ٿوري همت ڪرين ته. اهو اسان کي اوڏي مهل سوچڻو هيو. جيڏي مهل اسان کي الڳ ڪيو ويو. هاڻي ته گهڻي دير ٿي وئي آهي. ملهار، محبت ۾ ڪڏهن به دير نه ٿيندي آ. هي ته اهو وڻ آ، جيڪو هر مند ۾ ميوي تي رهندو. شجر جي شاخ کي نوائي جهول ڀرڻو. پوء زماني جي مرضي آ، جيڪو چاهي سو ڪري.